دوستو، میکوں کوئی شوق کونی ہئی ایں سیاست وچ آوݨ دا۔ سارے علیزئی برادران 15 سالاں کول ودن۔ خدا گواہ ہے کہ اساں ہر کہیں کوں عزت ݙتی ہے۔ اے دھرتی اوندی دھرتی ہے جیڑھا ایں دھرتی تے رہندا ہے، نہ کہ اوندا ایں دھرتی نال تعلق ہے جیڑھا ٹانک دا ہے، جیڑھا کڑی علیزئی دا ہے، جیڑھا قصوریاں والے محلے دا ہے، جیڑھا افغانستان دا ہے، اوندا ایں دھرتی دے نال کوئی تعلق کوئی نہیں۔ او علیزئی صاحب، او توں اگر اتنا چنڳا ہاویں تاں ایہا چھوٹا الیکشن تاں اپݨے علیزئیاں والے محلے لڑ چا، تیݙی نوابی نکل آسی۔ او توں نواب نہیں، توں تاں چور ہے۔ تاں اوندی پارٹی دے لیڈر عمران خان آکھ ݙتا ہے کہ اوئے تہاݙا لیڈر تاں چور ہے، تہاݙا لیڈر تاں کرپٹ ہے، تہاݙا لیڈر تاں 4 کروڑ روپے تے وک ڳیا ہے۔ اوئے لعنت ہووے ایسے لیڈر تے جیں اپݨی قوم دا سودا کر ݙتا ہے۔ افسوس کہ ساݙا عنایت چھینہ جیڑھا اتھوں ہے، اگر او الیکشن نہیں لڑ سڳدا، او اتھاں اوکوں آہدا یارک اچ کہ آ علیزئی، میکوں مار لے، اے پورے جٹ کٹھے تیݙے اڳوں پین۔ افسوس ہے کہ او غیرت دا سودا کرݨ واسطے انہاں دے اڳوان ساݙے ہی بھرا ہوندن، ساݙے ہی دوست ہوندن، ساݙے ہی رشتہ دار ہوندن۔ اڄ وقت ہے کہ ٹرانسفارمر خراب تھیندا ہے، الیکشن آ ڳیا، ݙو ݙو ٹرانسفارمر چا کے ودن۔ میں انہاں کنڈی برادران کول پچھداں، او کتھوں آئے وے تہاݙے کولے ٹرانسفارمر؟ او کتھوں آئے تہاݙے کولے لکھاں روپے؟ او کتھوں آئے تہاݙے کول شنگلاں دے پیسے؟ اے ساݙا خون ہے، اے ساݙے خون ہے، ساݙے غریباں دا پیسہ ہے۔ انشاءاللہ العزیز، تساں اسمبلی ہݨ نہیں ونڄ سڳدے، تساں جیل دی تیاری کرو۔ میں نیب کوں درخواست ݙتی ہے، نیب آسی، نیب دی ٹیم تہاکوں پچھسی کہ تساں اے جیڑھے ٹرانسفارمراں دے افتتاح کریندے ودے وے، اے کتھوں آئن تہاݙے کول؟ اے جیڑھے پاݨی والے موٹراں ݙیندے ودے وے، اے کتھوں آئن تہاݙے کول؟ اے جیڑھے تساں شنگلاں تے روڈاں ݙیندے ودے وے، اے کتھوں آئن تہاݙے کول؟ اگر اتنا ہی وطن دا شوق ہاوے تاں الیکشن کول پہلے ݙے ݙیو ہا نا۔ میں او ویلے نہ کہیں دا نمائندہ ہم، نہ کہیں دے کول ووٹ گھدے ہم، لیکن تہاکوں انہاں سارے شہراں اچ ایں جٹ دے پتر دی تختی نظر آسی، کہیں ٻئے سیاسی دی تختی نظر نہ آسی۔ میکوں او اقتدار ہی نہیں چاہیدا کہ اڄ جے سیاسی جتھاں ویندن، کوئی ٹماٹر مریندا ہے، کوئی چور چور آہدا ہے۔ میں اللہ کول پناہ منگداں، میکوں ایسا اقتدار چاہیدا ہی نہیں، میکوں ضرورت ہی نہیں، میکوں صرف تہاݙی محبت چاہیدی ہے۔ لیکن میں آکھیا ہے کہ میں اپݨی عوام دی ٹکٹ تے لڑساں، اپݨے سٹی 2 دے جتنے وی اتھاں راہوݨ والے لوگ ہن، جتنے وی اتھاں وطن دے راہوݨ والے لوگ ہن، انہاں دی ٹکٹ تے لڑساں۔ میں آکھدا پیاں کہ انہاں اے سارے سیاسیاں واسطے ہک جملہ پڑھداں اللہ تعالیٰ دی پاک کلام دا کہ انا للہ و انا الیہ راجعون۔ میں اللہ کول دعا کرینداں کہ اللہ پاک تہاکوں او قیادت ݙیوے کہ جیڑھی تساں ساراں واسطے باعث رحمت ہووے۔